السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں بلوچ چہ وتی گوستگیں وقت و روچاں پہ وتی آؤکیں وقت و روچاں توشگ بزور، وتی راجی ہما جوانیں ہیل و صفتاں کہ پہ انسانی اقدار و شرافت ءَ شریں سبب و سامان انت، آیاں بزور۔ و جناب عالی، اے قوم ءِ تہا ہنچیں کوتاہی ہم ہست کہ اگر آ یلہ کنگ مہ بنت، اے قوم ءِ دپ ءِ لنکہ ہم چہ آئی پچ گرگ و زورگ بیت۔ گڑا بہتر ہمیش انت کہ وتا بزان، وتا برکیں و بلوچ قوم ایوکا پہ وتا مبو، پہ وتی کلیں قوم و ملک و ملت ءَ ببو، پہ کلیں امت مسلمہ ءَ ببو، پہ کلیں انسانیت ءَ ببو۔ تو بلوچے ئے، تو ہما نسل و ہما اصل و ہما نسب ءِ مردم ئے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیدگ و دردانگیں صحابیانی دستا و آیانی دست ءِ چیرا رستہ و آیانی ہمراہ بوتگ۔ اے یک دو دانک ہمیشہ ہر یک درسے ابتداء من شمئے خدمت ءَ عرض کناں۔ بلے اصل بنیاد مئے شمئے پدا ہما قرآن کریم ءِ ہما درس ءِ سلسلہ ایں کہ چہ اول ما شما شروع کرتہ، پہ امید خدا تاں کجا کہ اللہ مارا توفیق دنت انشاءاللہ مئے و شمئے اے کاروان و قافلہ روان ایں۔ گپ بنی اسرائیل ءِ ات۔ بنی اسرائیل کہ مدینہ منورہ ءِ کش گورا آباد اتنت۔ اشانا اللہ رب العزت ءَ ہم بازیں کمال و بودے داتت و ہرچی کہ اللہ ءَ داتتن چہ نعمتاں اشاں آیانا چپی ءَ کار بست۔ اے استحصالی قوت و لٹ و پل کنوک اتنت، پل و ہول کنوک اتنت۔ اشاں عربانا ہر جہت ءَ و ہر لحاظ ءَ وتی پنجہ و وتی مشت ءِ تہا بند کرتگ۔ یکے پہ دین، یکے پہ دنیا، یکے پہ تجارت، پہ زمینداری، ہر لحاظ۔ و اے بزگیں عرباں پہ دو چیزا اوستی اتاں ایشانی گورا و ایشانا قدر و احترام اش دا۔ یکے و ایش کہ ابراہیمی نسل و اولاد مردم و دومی دین اش ہست۔ دین اش ہست، بزاں آ دین کہ اشانا ہستیں، آ دین نہ کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام و سیدنا عیسیٰ علیہ السلام آورتا، یا ہما الہامی گپ و فرمانے کہ حضرت داؤد علیہ السلام و ایدگہ نبی و پیغمبران بوتگ، چہ آیاں ہچی گون نے۔ تورات ءِ تہا پہ اشاں چندے حکم ہست۔ یکے ایش کہ وت ماں وتا نہ مڑے۔ لا تسفکون دماءکم ءِ معنی ہمیش۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ لَا تَسْفِكُونَ دِمَاءَكُمْ، کہ وت ما وتا مہ مڑے تو یک دگرے خونا مریچ۔ یکے ایشا منع کنگ بوتت۔ و دومی، وتی جندے راج و قوم بنی اسرائیلیاں یک دگہ چہ آیانی لوگ و جاہ و ہنکیناں دران ڈیہ مکنے۔ و اگر بنی اسرائیلی جاہے قیدی و بندے و جیلے کپت، بروت آئی فدیہ بدے تو آرا آزاد بکنے۔ مدینہ منورہ چاگردے تہا بدقسمتی اوس و خزرج پیمیں دو بلاہیں زوران قبیلہ کہ پدا بنوی ہا دوئینانی بنیاد یکے۔ اشانی تہا کجام یک نادانی ءِ سبب ءَ جنگ و دعوا کپت۔ عقیدہ ءِ جہت ءَ اے درا مشرک اتاں، بت پرست، ہوس پرست، و مظاہر پرست، یعنی اللہ ءِ بندگی اش نہ زانت۔ ہمے سبب ات کہ گیشتر اشانی درمیان ءَ جنگ روچ پہ روچ دیما روان بو۔ اوس و خزرجیانی تہا۔ و یہودی چونکہ ہم مدینہ منورہ تہا جہمنند اتاں، یہودانی سے ڈلگ تریں قبیلہ، آ ہم مجبور بوتاں کہ گوں ہمے اوس و خزرجیاں قول و وعدہ بکن، گوں شہ ہم پیمان و ہم شور ببن۔ بنی قریظہ گوں اوس ءَ ہم شور ات، بنی نضیر و بنی قینقاع گوں خزرجیاں ہم شور ات۔ مجبور اتاں کہ اوس و خزرج کہ وقتی مڑن تو جنگش برز رو، اے ہم یک دگرے وتی حلیفانی، وتی ہم شورانی مدد ءَ جنگ ءَ ایر بکپاں۔ بنی نضیر و بنی قینقاع خزرجیانی پشتا بیایاں، و بنی قریظہ اوس ءِ پشتا بیایاں۔ نو جنگ بوتاں، جنگ ءِ تہا اے مجبور اتاں، ہمے ہر کس کہ و زہم ءِ دپا رو۔ ہمے یہود ہم مجبور بوتاں برے برے کہ وتی جندے یہودا ہمے جنگ ءِ تہا پہ کوش بدیاں، یا آیانا چہ ملک و لوگاں درانڈیہ بکناں، یا بندی اش بکناں۔ نو نتیجہ ہمے درکات کہ آ کہ کشگ بوتاں و خلاص، بلے اگر کسی بندی ببوتیں، گڑا پدا ہور بوتاں تو آئی فدیہ اش دات و آرش آزاد۔ ادا اللہ فرمائے گا کہ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ لَا تَسْفِكُونَ دِمَاءَكُمْ، کہ شما یک دگرے خون مریچے، وت ما وتا جنگ مکنے، وَلَا تُخْرِجُونَ فَرِيقًا مِنْكُمْ مِنْ دِيَارِهِمْ، و چہ شما یک رمبے دومی وتی گل و گروہا چہ وتی لوگ و جاہ و شہراں درانڈیہ مکنے۔ تظاهرون عليهم بالإثم والعدوان، و شما آ بنی، یعنی اوس و خزرجیاں کہ مدد کنے، چیئے تہا؟ اثم و عدوان۔ آیانا شما گناہگاری و ظلم تہا مدد کنیت کہ آیانی جنگ ہم زاناں کجام جائز و حق و حلالیں جنگ۔ وَإِن يَأْتُوكُمْ أُسَارَىٰ تُفَادُوهُمْ، نو شمئے ہمے یہودیاں کسے گرگ بیت، مثلاً اگر کسے اوس ءِ ہم پیمان ات و چہ آ یہودیاں کسے گرگ بوت و اے دگہ خزرجیانی ہم شوریں یہودیانی آ، گڑا فدیہ اش دات و آ مردمش آزاد یا اشانی مردمے آ طرفا بزرتن۔ فرمان کہ افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض۔ اے چی مرضی شمارا گپتا کہ کتاب لہتے حکم منت و لہتے نہ منت؟ گڑا فما جزاء من یفعل ذلک منکم الا خزی۔ گڑا چے خیال ہے شما؟ چہ شما آ کسی کہ اے کاران کنن، آئینی گڑا مزد و اجر چی ببی بغیر رسوائی؟ یعنی رسوا مباں، گڑا ہست دگہ انچیں اجر و مزدے؟ نیم کہ نیم، گڑا شما ایشیں کہ شنی انجام و عاقبت ذلیلی و رسوائی ہے۔ اے و دنیا تا رسوا باں۔ و یوم القیامت یردون الی اشد العذاب۔ و قیامت روچا اے برترینگ بنت پہ بدترین و سخترین عذابی گورا۔ انچیں عذابی کہ آئی ترندی ہچبر چہ آیاں کم نہ کن و آئی ترندی و آئی زور و زراب و عذاب دمان پہ دمان گیش بوان بی، کم بوان نہ بی۔ فما جزاء من يفعل ذلك منكم الا خزي في الحياة۔ فی الحیاة الدنیا۔ و نتیجہ ہمے درات کہ اللہ ءِ حکمانی پروشگا اللہ رب العزت آیانا آیانی عمل ءِ سزا دات۔ و خندق ءِ موسما وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را اللہ پہ وژنامی بے جنگ و بے تکلیف و بے شدتا بدترین نامساعدین و نگیگیں جاور و حالتانی تہا فتح دات، گڑا اللہ ءِ حکما رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنی قریظہ ءِ کیس ہم گیشینت و ختم۔ ویوم القیامة یردون الی اشد العذاب وما اللہ بغافل عما تعملون۔ او یہودیاں، او ہما انساناں کہ نبوت کہ اللہ ءِ کلام شمارا گون اتاں، آیانی فرمان و حکمانی منوک ببیت و دنیا ءَ ہمے طرف ءَ توار بر بجنیت، اے گوں شما نبوت۔ شما آہت و اللہ و اللہ ءِ رسول ءِ خلاف ءَ اوشتات۔ شیطان ءِ مکر و فریب و دجلانی اوستی و محتاج بوتت و وقت و فرصتش ہمانی واسطہ ندر و قربان کو، گڑا اے بزانت کہ اللہ رب العزت چہ شمئے کرتگیں کاراں بے حال و بے ترانگ نہ ایں۔ اللہ ناسئی نہ ایں۔ وقتی کہ ناسئی نہ ایں، ثم یردون، ویوم القیامة یردون الی اشد العذاب۔ قیامت روچ گڑا بدترین عذاب گڑا آیانی برتری نہ کہ ہما جہنم بہ بی باید۔ تو اے خصلت و عادت اتاں ہما قوم ءِ کہ آ قوم ءَ ذلت ءَ را زرت، دوبارہ چہ ذلت ءِ اے کانگڑ و اے بلاہیں کتگ ءِ چیرا در نیاتاں۔ تا وقت و زمانگے آہت کہ مسلمان چہ اسلام ءَ دور بوتاں، اسلام ءِ شریعت ءِ حکم و حاکمیت ءَ غافل بوتاں، باغی بوتاں۔ پدا اللہ بطور سزا ہمے یہودانا آیانی سرا آورت و مسلط کو و تا وقتی کہ مسلمان پدا اللہ ءِ گورا بر متراں، اے یک مصیبتے ہم آیانی سرا ہے۔ اے واسطہ نہ کہ یہودی اللہ ءِ دوست اَنت۔ اے واسطہ ہے کہ مسلمان ءَ را آئی کوتاہی ءِ وقتی کہ اقرار بیت و میدان ءَ وقتی کہ ایر کپی، گڑا گندی کہ اللہ رب العزت چہ پیم آئی کمک و مدد ءَ کنت۔ تو اے سلیں عادت کہ قومانی عروج و زوالانی سبب بنت، قرآن کریم ءِ تہا آیانی بیان بوگ ءِ مقصد ہم ہمیش انت کہ مردم نیکیں و شریں و شائستہیں عادتاں بزوریت، سل و گندگیناں یلہ بکنت۔ مرچی مئے شمئے وقت باز خلاص بوت۔ دعا انت کہ اللہ رب العزت اے دمان و دانکانا چہ من و شما و مئے عزیزان و مئے ہما کساں کہ ہمایانی برکت و مہربانی ءَ ہمایانی دعایاں مارا تنے جاہے رسینتا، پروردگار چہ آیانی حقا اشانا قبول کنات و آیانی نیکینانی تہا اللہ اشانا حساب کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔